خبر شامل ڪيون ٿا ڪراچيء مان ميرالله مغيري جي رپورٽ موجب ڪراچي جي گل ڳوٺ ۾ جان محمد مغيري جي رهائشگاهه تي ميرالله مغيري طرفان مغيري اتحاد جي سربراهن ۽ مغيري برادري جي معززين جي مان ۾ ٽي پارٽي جو پروگرام رکيو ويو جنهن ۾ مغيري اتحاد جو سرپرست اعليٰ محمد اسماعيل مغيري، صدر محمد علي مغيري، نائب صدر Mir Shahzada Khan Mugheri, general secretary Suleman Mugheri, deputy secretary Jalil Ahmed Mugheri, press secretary صحافي مهرالله مغيري، مغيري يوٿ جو صدر صدام مغيري، حميد مغيري، غفار مغيري، مير جهنڊا خان مغيري، عبدالله مغيري ۽ ٻين شرڪت ڪئي. جان محمد مغيري، محمد اسماعيل مغيري، محمد علي مغيري اولهه پريس ڪلب جي صحافين سان ڳالهائيندي چيو ته اسان جي ڪوشش آهي ته مغيري برادري جي ماڻهن کي مغيري اتحاد جي پليٽ فارم تي گڏ ڪري هڪ منظم مضبوط طاقت بڻجون، پنهنجن ماڻهن سان گڏ ڏک سک ۾ ڪلهي سان ڪلهو ملائي گڏ بيهون ۽ اسان جا مغيري ڀائر ڪهڙي به پارٽي ۾ هجن پر جڏهن مغيري برادري جو سڏ ٿئي ته سڀ گڏ هجن.